بطور مقدمہ کر بہ واقعہ ذکر حض اور پتہ ون بہ نعمت شکر یہ کتا بڑ عبادت اور یہ کتا رب سن بڑ نعمت ادھر اس پہ انشاء اللہ فکر اخ محدث سا درام امس تاریخ لکھا ابن سماق سیر اعلام نبلا کتاب امام زہبی سن رحمہ اللہ ات من اجتامی حدیث ودیث واتمن ان ساری شخصیت ہند تذکر ات کتاب مز ابن سماقس متعلق لیوکھمت امس ہسا پور نا ابن سماق عثمان ابن احمد البغدادی یعنی یہ اس عراق پہ لکھا یہ کیا اس الشیخ الامام الصادق الثقہ مختصرا چھس بوڑ بار اخ عالم بوڑ بار اخ محدث بوڑ بار اخ عالم یہ اس ہارون رشید سند دورس مز مچھ تمہیں ہارون رشید کس گو گڑ روز خلفائے راشدین ہز حکومت اور پت آئی سیدنا عثمان پت رضی اللہ تعالیٰ عنہ واردہ امویین ہز حکومت یعنی اس خاندان اخن ونان اموی خاندان امی مز آو معاویہ رضی اللہ تعالیٰ عنہ عبد الملک بن مروان ولید بن عبد الملک وغیرہ وغیرہ ان حکمران تقریباً رود یہ دور شن ستن ہتن ورین اور یہ دور یل ختم آو کرنا اس نو حکومت آئی بارس اتھ ونان عباسی حکمران یہ یوی عباسی مز یہ حکمران خلیفہ ہارون رشید امس کیا خاص صفت امس متعلق مورخ لکھان یہ اس پان عالم یہ خطبہ دیوان پان حتیٰ کہ یہ لکھن مورخو حکومت دوران خلیفہ آسنس دوران یہ پریس دو پران ہت رکاز نفل نماز اور یہ سٹھا علم دوست اور عالم اسی قدر کران اکہ دہ ابن سماق رحمہ اللہ خلیفہ ہارون رشید نش یل علم دوست شخص علم سی تھا محبت عالم سی تھا محبت لازمی طور سے امس اندر عاجزی تہ انکساری آسان امی ون ابن سماقس رحمہ اللہ دوپس ہے مے کرکھ نا نصیحت مگر ابن سماق تہ دور اندیش عالم نصیحت کمس کریں وقت کس خلیفہ یہ نہ چھ ازک حکمران کی ازکس حکمرانس اخ ملک یہ خلیفہ اس دنیا کس زبٹہ ترے ہاتھ پر حکومت کران پور یورپ رلو اچھ ونکس ست سب کانٹیننٹ تقریباً ترین ثون کانٹیننٹن پہ اسان یہ حکومت بر اعظمن پہ امس سی خلیفہ امس کریں وی نصیحت وہ وچھتو نصیحت کیا امس پی نظر ہارون رشید بروٹ کن تریش گلاس امس وی چون یل ہارون رشید یہ تریش گلاس تل دس ٹھہر حض مے ون تز اگر ٹھ سٹھا زیادہ تریش ہوت آسک زبردست تریش لجم ٹھہ ٹھنڈ سر تریش اتھ تیتھی تریش اویلیبل یہ یت گلاسس مجھ ون حض یہ تریش ہن خاطر ہیکھا یہ شخص تریش کنی ٹھیک امہ بدل نصب حکومت دھ کیا زبردست تریش لجم ٹھی مرنس ووت مت اندیش مگر ٹھیک یہ تریش گلاس اویلیبل وی اس یہ تریش گلاس کنان سہ دپان مے دن نصب حکومت تیل دمے تریش گلاس ٹھیک یہ مل اہن یل انسان زندگی پہ ووت پتہ کت لگ حکومت دس کیا بہ دم نصب حکومت تمس مگر تریش گلاس کیا یہ تریش گلاس میون زندگی وی دس کیا امی یل تریش گلاس چو دس وی کر بیاکھ سوال ون اگر حض معاملہ گوی اس یہ تریش گلاس چوت چا آوی نا قضا یہ حاجت کہین چا گو یہ تریش گلاس اندر بند یڑ کھوت پھوکھ نا گسان اللہ تعالیٰ بچین امس پشاب وغیرہ بند چھ گسان سہ حض چھ ژھٹ ژھٹ کران مے ون تہ حض وچھ ژے میلان اخ طبیب اخ ڈاکٹر
يشي دبان أذكر بعلاج يأندري مي تريشي غلاس كارنا بنيا بر مگر بس أي مانع أت يوز مدين ناس بحكومات تدخل تبعنا هذا زندقي خود كوشي يوسف يا حكومة كوشي يوسف بجيم تيميشس ناس بحكومات أنتولي غلاس أنا دمز يهز غوي يشواني غلاس تريشي غلاس يجاي يشواني حكومات تبعنا هذا يشواني حكومات أسكوت هيلوش صرف اخ تريشي غلاس تي چھ قرآن مجید کران بیان وَإِن تُعُدُوا نِعْمَتَ اللَّهِ اگر تو رب سے نعمت لگیو نا گنزراؤنی لا تُحْصُوها تو کیا گنزرائیو تو کس نعمت جت لئیو رب بس تو کمی نعمت شکران کریو اور دائیں واقع کر بھائی جو ذکر شیخ سعیدی سن شیخ سعیدی اوس مستوی نگار سوتھی يوزنا علم كهز يوز مسنوي لخان بيوز تصوف سي ثوان تعلق اور امس وقتك بادشاہ پنن دربار مز بلاوان اي پنن شاعرن بڑا اخ مقام شروع متاريخ اسم شاعرن اسوي مقام سمجن خطر چھ بيوان يوز ات جرنلسٹن چھ آسا أنا پتن دراو شیخ سعیدی یوز بڑن بڑن وزیرن بڑن بڑن بادشاہن ہن دربارن من گسان یوز مہمان بنن عزت احترام ہن خاطر یوز سیوا محفل سجاون یوز چنیرا شیخ سعیدی سفرس سفرس من بنی حالات تمو حالات چھو پلٹ اڑس پی پانی قربان کنی چور متولا تھاک پیولا أمي نيك ساري مالو دولت نتيجة أمي شو بوت كني باني خربان كني أش من شاطاني كي سراي من برونت كالي اسنا سنم هوتل ووتل سو سسان أخ مهمان خانو تاتي جنا سراي يلي سراي من سال إشو ودار أمي شو پيوا حالت يالي بغاو سوز بڑن بڑن من افسرن آسان مهمان بشوز بڑن بڑن وزيرن بڑن بڑن بادشان رود متن مهمان مگر آج چھ یہ حالت مے چھ کھرن قربان تہ کہین نیبر کن گئی بانگ دپن ہے یوت بہ اندر کن یتھ کمرس مز ود تیتھ چھ بہتر بہ ود مشید مز یتھ یہ مسجد مز اچان امس چھ گونیتھ پیوان تمس شخصس پہ نظر یمس نہ زنگے امس نہ کھرے دبن پروردگار مے کریو پنن قربانن ہن شکوا یہ وچھم سو شخص تے مشن کھری یہ کت لائی قربان بشس پنن سی حالت اس پر مطمئن اچھے سنا قناعت پسندی یہ گئی قناعت پسندی یہ گو یل سے نعمت شعور گشی تتری واقعی فکری یسی نعمت چھ یہ کوت چھ میانی خطر اہمیت تھا اور یس میون من ایمی حقیقی چھ رب العالمین تم کمو کمو نعمتو سو چھس بہ مالا مال کورمت اور یمن نعمتن پہ کیا پجہ میں رب کرم بیان لئن شکرتم اگر شکر کر شکر چھو دایو اعتبارو کرنے آگو قول سید بیا گو فعل سید قول سید بو الحمدللہ مگر شعوری طور پر فعل سید مطلب گو یسی ربنی نعمت دیت انو صحیح استعمال